راهه تي هلي ته ڏسون. هڪ ستسنگ ئي ڪافي هوندو آهي جيون بدلڻ جي لاء. هر هڪ ستسنگ ته مان ڏاڍي وڏي ڳالهه ٿو چوان، سنت چون ٿا ستسنگ ۾ هڪڙي لائين به ڪافي آهي اسان جو جيون بدلڻ جي لاء. پر اهو جڏهن اسان ڌيان سان ٻڌون، سمجهون، ان تي ويچار ڪيون ڀائي. هڪڙا مهان سنت ٿيا اٿو، سنت ڇجو بابا جن به انهن جي ڪٿا ٻڌائيندا. ته هڪ بار جي ڳالهه آ، جيڪي اهي مهاتما هيا، سنت ڇجو، اهي ڇا ڪندا هيا، ڀڳتي ته ڏاڍي ڪندا ها ڀڳوان جي، پر ٿورو دل دماغ نه سنسار جي طرف به هيو، وشيه وڪارن ۾ به ڦاٿل هيا. ڀڳتي به ڪندا، نام به جپندا، پر سنساري جيڪي اهي ڪيڏي ڪيڏي مهل ڪرم به ڪندا، سنسار ۾ به ڦاسي پوندا، وري ڀڳتيء ۾ هلي ايندا. وري اهو سنسار ۾ ڪيڏي مهل لڳي ويندا، ڇو جو من بيمان آ، ها نه؟ من ڪيڏي مهل بدلجي وڃي، اسان جي پلڪ جهپڪڻ ۾ به سمي لڳندو نه، اوترو سمي نه لڳندو آ من کي بدلڻ ۾. من بدلجي ويندو، ڪيڏي مهل ڀڳتي ۾ هلندا، ڪيڏي مهل وري سنسار ۾ لڳي ويندا. هڪ ڏينهن رستي کان وڃن پيا ته وچ ۾ هلن پيا. راستي کان وڃن پيا، وچ ۾ هلن پيا، پوئتان هڪڙو ٽانگي وارو رفتار ۾ اچي پيو. رفتار ۾ اچي پيو ته هن پنهنجي پنجابي ڀاشا ۾ آواز ڏني، اري او مهاتما، اڪ پاسي هو جائو. ڇا چيو؟ اڪ پاسي هو جائو، يعني هڪ پاسي ٿي وڃ، نه ته درگهٽنا ٿي ويندي ڀائي. هو ڏاڍو تيز هيو. هن آواز ڏني پريان کان، او مهاتما، اڪ پاسي هو جائو، ورنه درگهٽنا هو جائي گي. هڪ پاسي هو جائو چلائي چلائي ڪري هن چيو، بس ايتري لائين هن ٻڌي ۽ دماغ کلي ويو. ڇا دماغ کليو؟ ڪي اري هي ته مون کي ڏاڍو وڏو گيان ٿو ڏي ڪي هڪ پاسي هو جائو، هڪ پاسي ٿي وڃ، يا ته پورو سنسار جو ٿي وڃ يا پورو ڀڳوان جو ٿي وڃ. چئو هري رام. هيڏي هوڏي پيو ڊوليمان ٿيندي، ٻن ناون ۾ پير رکندين ته ٻڏي ويندين ڀائي. هڪ پاسي ٿي وڃ. هن ترنت ٽانگو بيهاريو، چيائين، بيهه بيهه ڀئيا، هڪ منٽ بيهه. چيائين، ڇا ٿيو؟ هن کي پرڻام ڪيو ڇجو مهاراج. اري ڀائي ڇا ٿيو؟ لڳي ته تون ڪوئي سنت مهاتما ڀڳت ٿو، هان؟ تون منهنجا ڇا جي لاء ٿو پير پئين؟ چيائين، نه مان توکي گرو سويڪار ڪيو آهي. مان ڇا جو گرو ڀائي؟ مان ٽانگي وارو آهيان. چيائين، نه تون منهنجو گرو آهين. تون مون کي صحيح راهه ڏيکاري، گيان ڏنو. هن مهل تاڻي مان کي سمجهه ۾ نه آئي، مان ڀڳتي به ڪندو هيم، پر سنسار ۾ به ڦاٿل هيم، هر شين ۾. هاڻي تون مون کي گيان ڏنو ڪي اڪ پاسي هو جاء. هڪ لائين ۾ جيون بدلجي ويو ڇجو مهاراج جو. پوء ته انهن اهڙي ڀڳتي ڪئي، اهڙي ڀڳتي ڪئي ڀڳوان جي ڪي انهن جي ڀڳتيء جي ڪارڻ ڪئي ماڻهو تري ويا. چئو هري رام. اهڙو سنڪلپ هجي ڀائي. اهڙو پريم سان اسان ستسنگ جا وچن ٻڌون ته هڪ وچن به اسان جو ٻيڙو پار ڪري سگهندو آهي. شري ڪرشن گووند. هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي.